حاير بالوصف يلي حاير، أزمة ضماير بالبلد، أزمة ضماير، برلماني لو وزاري كلها ما عندها عذر، برلماني لو وزاري كلها ما عندها عذر، يلي حاير بالوصف يلي حاير، إيه أزمة ضماير بالبلد، أزمة ضماير، يلي حاير يلي حاير بالوصف يلي حاير، أزمة ضماير بالبلد، أزمة ضماير، إيه برلماني لو وزاري كلها ما عندها عذر، برلماني لو وزاري كلها ما عندها عذر، إيه برلماني لو وزاري كلها ما عندها عذر، برلماني لو وزاري كلها ما عندها. العاقل اللي يقرأ الحقيقة بعين ما بيها انحراف، يعرف يا سبب احنا طحنا بسنين العجاف، بين طامع بين غادر بين من ظله يخاف، واللي يدور عالصدق لابد على الحامي يدق، ويقول دق الحديد وهو حار، واللي يدور عالصدق لابد على الحامي يدق، من النخلة ما يبوق العثيق، من النخلة ما يبوق العثيق، ولابد يصير العطاء. آني وانت بهالامر، آني وانت لابد نغير الوضع، آني وانت، آني وانت بهالامر، آني وانت لابد نغير الوضع، آني وانت، واللي خاضع واللي قانع كلها ما عندها عذر، واللي قانع واللي خاضع كلها ما عندها عذر، يلي حاير بالوصف يلي حاير، يلي حاير بالوصف يلي حاير، أزمة ضماير بالبلد، أزمة ضماير، يلي حاير يلي حاير بالوصف يلي حاير، أزمة ضماير، أزمة ضماير بالبلد، أزمة ضماير، إيه برلماني لو وزاري كلها ما عندها عذر، برلماني لو وزاري كلها ما عندها عذر، كل حزب شاعر أهل البيت أبو عبد الله الجعيثي، كل حزب بالذي عنده فرح ما يقبل نقاش، باني مملكته السعيدة، باني مملكته السعيدة، وربعه يمضيهم بلاش، وما يوزع هالعطايا إلا من نفس القماش، والذي وياه بالحزب يشرب من الماي العذب، صدقني حكي مو كذي. تمام ولا؟ صدقني حكي مو كذب، مدلل وياخذ معاش، ويا حسرته بلا حزب، يا حسرته يقضي عمره بالقهر، يا حسرته، يا حسرته بلا حزب، يا حسرته يقضي عمره بالقهر، يقضي عمره بالقهر، يا حسرته. إيه واللي ينظر. واللي يسيطر كلها ما عندها عذر، واللي ينظر واللي يسيطر كلها ما عندها. يلي حاير يلي حاير بالوصف، يلي حاير هلا بيك أزمة ضماير بالبلد، أزمة ضماير. يلي حاير يلي حاير بالوصف، يلي حاير أزمة ضماير بالبلد، أزمة ضماير. برلماني لو وزاري كلها ما عندها عذر، برلماني لو وزاري كلها ما عندها عذر. كل حزب باللي عنده فرح ما يقبل نقاش، باني مملكته السعيدة وربعه ينطيهم بلاش، وما يوزع هالعطايا إلا من نفس القماش، والذي وياه بالحزب يشرب من الماي العذب، صدقني حكي مو كذب، صدقني والله حكي مو كذب، مدلل وياخذ معاش. يا حسرته بلا حزب، يا حسرته يقضي عمره بالقهر، يا حسرته اسمع منك، يا حسرته بلا حزب، يا حسرته يقضي عمره، يقضي عمره بالقهر، يا حسرته واللي ينظر واللي يسيطر كلها ما عندها عذر، واللي ينظر واللي يسيطر كلها ما، اللي حاير يا اللي حاير يا اللي حاير أزمة ضماير، أزمة ضماير، يا اللي حاير يا اللي حاير أزمة ضماير، أزمة ضماير. كلها ما وش وكيل أهل المناصب تلتفت والهالوضع، وش وقت أهل المناصب تلتفت والهالوضع، وتترك أطماع الكراسي وش كثر عندها ربيع، وين ذاك الحي ضميره اللي يحكم بنص الشريع، ويخاف ربه بهالشعب مو كافي من والله التعب، شايمته يلجي هالشعب، شايمته يلجي هالشعب، مو خلصت اعمار الشميع. يا سياسي التفت يا سياسي، باكر حساب وقبر، يا سياسي يا سياسي التفت يا سياسي، باكر حساب وقبر، يا سياسي، واللي عذرك واللي نذرك كلها ما عندها عذر، واللي نذرك واللي عذرك كلها ما عندها. يا اللي حاير بالوصف، يا اللي حاير أزمة ضماير بالبلد، أزمة ضماير، يا اللي حاير بالوصف، يا اللي حاير أزمة ضماير بالبلد، أزمة ضماير. برلماني لو وزاري كلها ما عندها عذر، برلماني لو وزاري كلها ما عندها عذر. أنا ما أعتب على اللي ضدي من يوم السقيفة، هذه شغلتي رمادي ما لي ربعي. أنا ما أعتب على اللي ضدي من يوم السقيفة، اعتب على المن بيه ووسفه ايده مو نظيفة. عمي يا العليت قصرك، عمي يا العليت قصرك، عاين على البصريفه. بصوت الفقير انت صعديت، ولولاه انت ما جنيت. وين العهد، وين العهد، موش قسميت ما تبدلها القطيفة. شين هو عذرك من علي، شين هو عذرك يا البقيت مال الشعب، شين هو عذرك، شين هو عذرك من علي، شين هو عذرك يا البقيت مال الشعب، شين هو عذرك. كلها بيدك ما يفيدك، كلها ما عدها عذر، كلها بيدك ما يفيدك، كلها ما عدها. يا اللي حاير الوصف، يا اللي حاير البلد أزهر ضماير، يا اللي حاير بالوصف، يا اللي حاير أزهر ضماير بالبلد أزهر ضماير. برلماني لو وزاري كلها ما عندها عذر، برلماني لو وزاري كلها ما عندها عذر. خادم ابو عبد الله الجعيفري، انا ما اعتب على اللي ضدي من يوم السقيفه، اعتب على المن بيه ووصفه ايده مو نظيفة. عمي يا العليت قصرك، عاين على البصريفه. صوت الفقير انت صعدت، ولولاه انت ما جنيت. وين العهد موش قسميت، وين العهد موش قسميت ما تبدلها القطيفة. شين هو عذرك من علي، شين هو عذرك يا البقت مال الشعب، شين هو عذرك، شين هو عذرك، شين هو عذرك من علي، شين هو عذرك يا البقت، يا البقت مال الشعب، شين هو عذرك. كلها بيدك ما يفيدك، كلها ما ينفع عذر، كلها بيدك ما يفيدك، كلها ما عدا عذر. يا اللي حاير الوصف، يا اللي حاير أزمة ضماير بالبلد، أزمة ضماير. يا اللي حاير الوصف، يا اللي حاير أزمة ضماير بالبلد، أزمة ضماير. برلماني لو وزاري كلها ما عندها عذر، برلماني لو وزاري كلها ما عندها عذر. اي عدنا نهرين وخزين من النفط، وعدنا حضارة، وبالنتيجة وكل هذا طلعت الحصة خسارة. وين وارد هالموارد يلي تحكم هالوزارة؟ ليش بس للبرلمان راتب وحصة وضمان، والفقير أصبح مهان، والفقير أصبح مهان، ما ضمن سعر الجكارة. يا ظليمة هالشعب، يا ظليمة كم يتيم يشتكي، يا ظليمة، يا ظليمة. الوزارة كلها ما.